صحیح ہے۔ لیپک۔ پیشل پری، نے گاڈی بھاز وڑک یا دتک بھاز وڑک نے؟ گاڈی۔ گاڈی؟ ہاں۔ دتک وڑپک نے؟ ہاں؟ گڑا دتک نا امر کین؟ دتک نا ایتن چنا تے؟ ہاں؟ ہاں؟ چنا تا مرے، ہاں؟ اچھا۔ شعر خلو۔ ہم نے بے پردہ والا شعر خلو۔ ہم نے بے پردہ ماہ، ہم نے بے پردہ ماہ جبیں۔ ہم نے پردہ تجھے دیکھ لیا۔ ماہ جبیں۔